الحمد لله الحمد لله وكفى. والصلاة والسلام على سيد الرسل، سيد الرسل وأفضل الرسل وخاتم الأنبياء وسيدنا محمدا عبده ورسوله، صلاة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلة. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم يجدك يتيما فآوى. قال النبي صلى الله عليه وسلم: إنما ولدت مطهرة ومختونة. صدق الله وبلغنا رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے، اور جیسے منہ سے بولتا قرآن وہ تقریر ہے، اور حسن مصطفیٰ کو دیکھ کر سوچتی ہے یہ دنیا، وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے۔ اور جہاد محمدی تیار کھڑے، اتے سݙ مارے وی مہاݨا، لے لوٹ کٹ جس نے جنت جاݨا۔ عقل مندانو نکتہ کافی، اتے لوڑ نہیں دفتر دی، بے عقلاں نوں اثر نہ کردی پند نبی سرور دی۔ او بھیا مالھی دا کم اے پاݨی لاوݨ، اتے بھر بھر مشکاں پاوے۔ او تاں مرضی میݙے اللہ دی، پھل لاوے یا نہ لاوے۔ تے ساݙا کم ہے قرآن سݨاوݨ، تے کوئی منے یا نہ منے، او ݙو جہانوں ماریا ویسی، جیڑھا حد قرآن دی بھنے۔ دل دی محبت نال مٹھے مدنی سوہݨے آقا سائیں دی ذات مبارک تے درود شریف پڑھ گھنو، کوئی زبان خالی اور محروم نہ رہے۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ واجب الاحترام، قابل صد احترام میزبان مکرم سائیں مولانا ساݙے اس جلسے دے روح رواں مولانا غلام رسول فاروقی صاحب دامت برکاتہم اور رونتی دے قریب انصاف چوک دے اتے عظیم الشان جلسے دے اندر تشریف گھن آوݨ والے میرے بزرگو، میرے دوستو اور میرے ساتھیو، اللہ پاک دی توفیق نال تساں حضرات کافی دیر دا اللہ دا قرآن ٻیٹھے سݨدو۔ اللہ سائیں تساں سب دا سݨݨ اور علماء کرام دا قرآن سݨاوݨ اپݨی بارگاہ عزت دے اندر قبول فرماون۔ اور اس کانفرنس دے اندر جہیں جہیں لوگیں جتنا جتنا حصہ ملائے، تعاون فرمائے، اللہ سائیں سب دا تعاون اپݨی بارگاہ وچ قبول فرماون۔ اور خرچ اخراجات کرݨ والے، اللہ انہیں کوں ایندا صلہ تے بدلہ دنیا وچ وی عطا فرماون۔ اور کل قیامت دے ݙینہہ سوہݨے مدنی آقا سائیں دے ہتھوں حوض کوثر نصیب فرماون۔ میرے محترم دوستو، علماء دیوبند اہل حق دا قافلہ ہے۔ اسیݙا ایمان ہے، میرے مٹھڑے محمد عربی سائیں دیاں ݙوں چیزاں ہن تے ݙوہائیں برحق ہن۔ ہک ہے میرے سائیں دا ڄاوݨ، ٻیا ہے میرے سائیں دا آوݨ۔ ڄاوݨ ٻی شے ہے، آوݨ ٻی شے ہے۔ ڄاوݨ آکھدن سائیں دا اماں دے پیٹ مبارک توں ایں دنیا وچ آوݨ، اور آوݨ آکھدن جتھاں جتھاں سائیں نے قدم مبارک رکھین۔ اسیݙا ایمان اے، علماء دیوبند دا عقیدہ اے، میݙے سائیں ڄائن تاں رنگ لڳ ڳئن، مٹھڑے محمد آئن تاں رنگ لڳ ڳئن۔ میݙے محبوب دی سیرت وی قرآن اچ، میݙے مٹھڑے محمد کریم سائیں دا میلاد وی قرآن اچ۔ میݙے محبوب امام الانبیاء دا حسن وی قرآن اچ، میݙے محبوب دی امامت دا ذکر وی قرآن اچ، عبادت دا ذکر وی قرآن اچ، ہجرت دا ذکر وی قرآن اچ، معراج دا ذکر وی قرآن اچ، میݙے پاک پیغمبر دے مکے دا ذکر وی قرآن اچ، میݙے محمد دے مدینے دا ذکر وی قرآن اچ۔ ݙاڈھیاں آکھو نا سبحان اللہ۔ آؤ میݙے بھراوو، ٹائم ڈھڳ تھی ڳئے، تھوڑا جیہا وعظ چا کراں۔ رات the time اے، متاں ایہو وعظ اللہ سائیں دی بارگاہ وچ قبول تھی پووے۔ لمبا چوڑا سفر کر تے آیاں، تھکا ترٹا ہویا آیاں۔ میرا دوستا، تیکوں مٹھڑے محمد کریم دی شان سݨاوݨ آیاں۔ کیڑھا محبوب؟ اڄݨ اماں دے شکم وچ سائیں آئن۔ تے میݙے محترم ساتھیو، سیدہ آمنہ، میݙے محمد کریم دی اماں خود فرمیندی ہے نا، جیڑھے محل میݙے شکم وچ میݙا ٻچہ ہے، میݙا محمد عربی سائیں آیا ہے، میں پیروں راݨی انہاں عرب دے نکیلے پتھریں تے ٹراں، میرے واسطے ریشم بݨ ویندے ہن۔ فرمایا، میکوں پسینہ آوے ہا تے مشک و عنبر دے حلے ہوندے ہن، مشک و عنبر دے حلے ہوندے ہن۔ جیڑھی کھوہ دے اتے میں پاݨی بھرݨ ونڄاں، مکے دیاں مائیاں ٻوکا چھکیندیاں ہن، انہاں کوں ٻوکا چھکݨ دی لوڑ پوندی ہئی، لیکن جیڑھے ویلے میݙے شکم وچ میݙے محمد کریم آئے نا، کھوہ تے ونڄ کھڑاں، پاݨی جھکا ہوندا تے ٻاہر نکل آوے ہا تے میرے محمد کریم دی اماں دے قدماں وچ پاݨی آ ونڄے ہا۔ میرے عرش توں آواز آئی ہے، اللہ نے فرمایا، میرا سوہݨا، توں اتنی شان والا ہے، تیری میلاد دا ذکر وی میں قرآن وچ پیا کرینداں۔ 30واں سپارہ ہے مسلمانو، اللہ دا قرآن اعلان پیا کریندے۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ ألم يجدك يتيما فآوى۔ اللہ نے فرمایا، میرا محبوب، جیڑھے ویلے توں ڄمیا ہے، یتیم ہاویں، ابے دا سایہ پہلے لہہ چکیا ہا۔ میرا محبوب اماں دے شکم وچ ہاویں تے یتیم تھی ڳیا وے۔ میرا محبوب یتیمی دی حالت دے اندر آئے نا، لیکن آواز آئی ہے۔ اللہ نے فرمایا، میرا محبوب توں ہیں تاں یتیم، پر عام یتیمیں وانگوں نیوی۔ یتیم تاں او ہوندن ادا جیندے سر تے ہتھ رکھݨ والا کوئی نہ ہووے۔ یتیم تاں اونکوں آکھدن جیندی انگلی پکڑ تے ٹراوݨ والا کوئی نہ ہووے۔ یتیم اونکوں آکھدن جیندا ابا کپڑے گھن ݙیوݨ والا نہ ہووے۔ یتیم تاں اونکوں آہدن سائیں جیکوں اماں سرمہ پواوݨ والی نہ ہووے۔ اللہ فرمیندے، میرا محبوبا، فرمایا، تیݙے زلفیں کوں آپ ٹھہیساں، تیݙے ݙندان آپ بݨیساں، تیݙے اکھیں وچ سرمہ آپ پویساں، ایجھا سوہݨا بݨیساں، ایجھا سوہݨا بݨیساں۔ جیڑھے ویلے توں ٹر پوسیں، تیݙی ٹور کوں قرآن بݨیساں۔ اور اللہ فرمیندن، میں اعلان کریساں، بسم اللہ الرحمن الرحیم، لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد۔ اللہ نے فرمایا، میݙا مٹھا، تیݙے سوہݨے مکھڑے مبارک کوں، تیݙے منہ مبارک کوں آپے بݨیساں، تیݙے زلفاں کالیاں بݨیساں، تے ول اعلان کریساں، والضحى والليل إذا سجى۔ او میݙا یتیم محمد، جیڑھے ویلے توں کپڑے دے جوڑے پا کھڑسیں، اللہ فرمیندن، میں آپے اعلان کریساں، وثيابك فطهر۔ میرا محبوبا، جیڑھے مہل اے چادر مبارک مونڈھے تے، کلہے تے رکھیسیں، اللہ فرمیندن، میں آپ ݙسیساں، اعلان کریساں، يا أيها المدثر، يا أيها المزمل۔ میرا محبوب، جیڑھے ویلے توں ہجرت کریسیں، اللہ فرمیندن، سارا مکہ تیݙا مخالف بݨیا کھڑا ہوسی۔ او مٹاوݨ تے آ ویسن، میں بچاوݨ تے آ ویساں۔ او ستاوݨ تے آ ویسن، میں تیݙے نال پیار کریساں، تیکوں ابوبکر یار ݙیساں۔ میرے محترم دوستو، اللہ نے فرمایا، میرا محبوب، توں عرشاں تے ویسیں۔ فرمایا، جبرائیل تیݙا ساتھی بݨیساں۔ اللہ فرمیندن، ول اعلان کریساں۔ اللہ سئیاں، کیا اعلان ہے؟ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى۔ اللہ فرمیندن، جیڑھے مہل تیکوں امامت دی لوڑ پوسی، فرمایا، سارے نبیاں کوں بیت المقدس وچ جمع کریساں، تہاکوں امام الانبیاء بݨیساں۔ ول بیت المعمور دے اندر سارے فرشتے کوں جمع کریساں، تہاکوں مصلے تے کھڑویساں۔ او میݙا مٹھا، جیڑھے ویلے توں معراج تے ہوسیں، نندر ہوسیں، جبرائیل کوں بھیڄ کراہیں تے تیݙے پیر چمویساں، ول آپ اٹھیساں۔ اے مولانا غلام یاسین رند صاحب وݙے عظیم آدمی ہن، وݙے پراݨے خطیب ہن، تے جناب من شعر پڑھدے پئے ہن۔ اپݨے بھرا عمر فاروقی راجن پوری کنے وی سݨ، کیا آکھے اللہ والے، سبحان اللہ آکھ تے سݨاواں۔ وے چم چم کے تلیاں سئیں نوں جگایا، وے چم چم کے تلیاں سئیں نوں جگایا، چم چم کے تلیاں سئیں نوں جگایا۔ جبریل رب دا، ہاں جبریل رب دا، اے پیغام لایا، چم چم کے تلیاں سئیں نوں جگایا، وے چم چم کے تلیاں سئیں نوں جگایا۔ جبریل رب دا اے پیغام لایا، چم چم کے تلیاں۔ اللہ نے فرمایا، میݙا مٹھڑا، جیڑھے ویلے توں معراج تے امسیں، جبرائیل تیݙا ساتھی بݨیساں، براق بھڄیساں، جہنم دے دروازے بند کرویساں۔ او میݙا مٹھا، میں جنت دے دروازے کھلویساں، میں 1.25 لکھ نبییں دیاں لائناں بݨویساں۔ ہاں ہاں، میݙا محبوب، جیڑھے ویلے توں اسماناں تے آسیں، سارے فرشتے تیݙے استقبال واسطے پٹھیساں۔ او میݙا مٹھا محبوب سئیاں، جیڑھے مہل توں ہجرت کریسیں، لوک مریندے کھڑے ہوسن، تلواراں چائی کھڑے ہوسن۔ میݙا محبوب، میں آپے بچیساں، میں آپے تیکوں لکیساں، میں آپ تیݙی حفاظت کریساں، تیکوں صدیق دے در تے بھڄیساں، مونڈھیاں تے چویساں۔ ذرا ݙاڈھا آکھو نا سبحان اللہ۔ سیدنا صدیق کوں تیری ہجرت دا ساتھی بݨیساں، ول آپ اعلان کریساں۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، انا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ میݙا محبوب، رات the time ہے، توں اٹھی تے جل ہجرت کر۔ اللہ میرے نال کون ہے؟ فرمایا، میݙا ہتھ تیݙے اتے۔ سوہݨا توں مکے وچ، میں تیݙے نال۔ سوہݨا توں غار وچ، میں تیݙے نال۔ سوہݨا توں سفر وچ، میں تیݙے نال۔ سوہݨا توں مدینے دی ڳلیاں وچ، میں تیݙے نال۔ توں بدر وچ، میں تیݙے نال۔ توں احد وچ، میں تیݙے نال۔ فرمایا، گھبرا نہ، مونجھا نہ تھی، ونڄ صدیق کوں بھڄیساں، تیکوں مونڈھیاں تے چویساں۔ ہݨ جیڑھی آیت پڑھی ہے نا، تاں ایندا مفہوم اللہ والے جیڑھا لکھے نا ترجمہ، او ایں لکھیا ہے تے کیا لکھیا ہے؟ اڄ رات مشکل ہجرت دی آئی اے وے، اڄ رات مشکل ہجرت دی آئی اے، اڄ رات مشکل ہجرت دی آئی اے، صدیق چلیے سانگا خدائی اے، اڄ رات۔ ݙیکھو میرے بھراوو، ڳالھ اے ہے کہ جنہاں کوں سمجھ نہیں پئی آندی، ثواب خدا انہاں کوں وی ݙیسی۔ او ٻیٹھے رہن، انشاءاللہ ہک ہک لحظہ اوندا قبول ہے۔ تے جنہاں کوں سمجھ آندا پئے، تے میکوں کیویں پتہ لڳسے جو سمجھ آندا پئے؟ تہاݙی سبحان اللہ سݨ تے پتہ لڳسے۔ ذرا بلند آواز نال سبحان اللہ۔ اڄ رات مشکل ہجرت دی آئی اے، اڄ رات مشکل ہجرت دی آئی اے، صدیق چلیے سانگا خدائی اے، اڄ رات مشکل۔ صدیق نوں سئیں گھروں آ جڳایا، صدیق نوں سئیں گھروں آ جڳایا، اوکھے سفر دا اے ساتھی بݨایا، بار نبوت، ہوئے بار نبوت صدیق چایا وے، بار نبوت صدیق چایا۔ 3 میل توݨے، 3 میل توݨے اوکھی چڑھائی اے، اڄ رات مشکل ہجرت دی آئی اے، اڄ رات مشکل ہجرت دی آئی اے، صدیق چلیے سانگا خدائی اے، اڄ رات۔ اللہ نے فرمایا، میرا محبوب، میرا مٹھڑا، تیں ہیں تاں یتیم، لیکن عام یتیمیں وانگوں کونوی۔ میرا محبوب، جیڑھے ویلے توں ہجرت کر تے ہیں مدینے وچ قدم پیسیں، اللہ فرمیندن میں اعلان کریساں۔ اللہ کیا اعلان ہے؟ توجہ کر مسلمانا، ہاں ہاں، روضے دے قریب رہݨ والے روشن ضمیرو، اللہ فرمیندن میرا محبوب، جیڑھے ویلے توں مدینے وچ قدم رکھیسیں، اعلان کریساں، لا أقسم بهذا البلد۔ جیڑھے ویلے بدر اچ ویسیں، اعلان کریساں، لقد نصركم الله ببدر وأنتم أذلة۔ میرا محمد کریم، جیڑھے ویلے توں شادیاں کریسیں، اللہ فرمیندن تیری پاکیزگی دا، تیرے تقدس دا، تیرے گھر والیاں دا ذکر قرآن اچ کریساں۔ اللہ کیویں کریسیں؟ فرمایا، بسم الله الرحمن الرحيم۔ الطيبات للطيبين والطيبون للطيبات أولئك مبرؤون مما يقولون۔ اللہ فرمیندن، جیڑھے ویلے تیݙے دھیریں ڄمسن، کجھ تیݙے پتر ڄمسن، میرا محبوب تیݙی نسل مبارک جیڑھے ویلے چلسی، اللہ فرمیندن، میں ولا آپے اعلان کریساں، إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ اللہ فرمائے، جیڑھے سوہݨا توں شادیاں کریسیں، میں تیݙے گھر والیاں دی تقدس کوں قرآن اچ بیان کریساں۔ تے آکھݨ آلے پھر کیا ہی خوب آکھیا ہے۔ میرا دوستا، ݙاڈھیاں سبحان اللہ سݨا تے چا پڑھاں۔ اے ملکہ، ٻیلی ملک صداقت دی تے صدیق دی صاحبزادی، قسم خدا دی۔ ہاں، ٹھردا پیا، کوئی نہیں ٹھردا پیا۔ اماں عائشہ دی شان سائیں ودھے، مومن دا ایمان ودھدے۔ ہائے اے ملکہ، ٻیلی ملک صداقت دی تے صدیق دی صاحبزادی، قسم خدا دی۔ اے پاک رسول دے گھر آئی اے تے ہئی پاک رسول دے ݙا دی، قسم خدا دی۔ اوئے ککھ جتنی، ککھ جتنی، تل جتنی کجھ نہیں کر سڳدی اے ٹولی ابن سبا دی، قسم خدا دی۔ انصر او پتر حلالی نہیں، جیڑھا قدر کرے نہ ایں ماء دی، قسم خدا دی۔ اللہ نے فرمایا، میرا محبوب، جیڑھلے تیݙے ٻال قربانی ݙیسن، جیڑھلے تیݙا حسین قربانی کربلا وچ ݙیسے، اللہ فرمائے، میں پہلے کنے سورۃ بقرہ وچ اعلان کروا چھوڑیساں۔ فرمایا، جیڑھے اللہ دے راہ وچ قربان تھی ونڄن، اوکوں مردہ نہ آکھو، زندہ ہے۔ فرمایا، میرا محبوب، تیݙی آل اولاد صبر کریسی، میں قرآن وچ پہلے حکم ݙیوا چھوڑیساں۔ اللہ سئیاں، کیا حکم ہے؟ فرمایا، بسم الله الرحمن الرحيم۔ ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا لا تشعرون۔ ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين۔ میݙا محبوب، جیلے تیݙی آل، تیݙی اولاد کربلا دی دھرتی تے کوہیج ویسی، فرمایا اے صبر کریسی تے آوݨ آلے انہاں دی شان پڑھدے رہسن۔ ہک شاعر نے میݙے سوہݨے محبوب دے ایں نواسے دی شان پڑھی ہے تے کیا آکھے۔ خدا دی قسم، یقین کرو، سوہݨا حسین او ہے جئیں دے اتے بابا علی وی راضی۔ آکھو بابا علی وی، زور دا آکھو بابا علی وی، تے نانا محمد نبی وی، تے عرش والا خدا وی، تے اساں سنی وی حضرت حسین تے خوش ہوں۔ تے جناب من کیا آکھنے اس نواسے پر، محمد مصطفیٰ کو ناز ہے۔ تساں اساں اپݨے ٻالیں تے ناز کریندوں۔ مولانا غلام رسول فاروقی رند اپݨے ٻال صاحبزادہ محمد عمر فاروقی تے وی ناز کریندا ہوسے، جے میݙا پتر چنڳا ہے، میݙا پتر فرمانبردار ہے، میݙا پتر سوہݨا ہے جی۔ تے میݙا محمد وی اپݨے نواسے تے ݙاڈھا ناز کریندا ہا۔ فرمیندے ہن، میݙا حسین ݙاڈھا سوہݨا ہے، میݙا حسین ݙاڈھا بہادر ہے۔ آکھو نا سبحان اللہ۔ ایں واسطے تہاݙا بھرا عمر فاروقی راجن پوری وڄ گڄ تے پیا آکھدا ہے، اوئے یار، اباڑے دا علاقہ گواہ، روندی دا علاقہ گواہ۔ میݙا دوست کیا آکھے، عرض کیتا ہے، اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے، اس کی ہمت پر، اس کی ہمت پر علی المرتضیٰ کو ناز ہے، اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے۔ ہاں سجدے تو سب نے کیے، ہاں سجدے تو سب نے کیے، اس نے وہ سجدہ کیا ہے جس پر خود خدا کو ناز۔ اس نے وہ سجدہ کیا ہے جس پر خود خدا کو ناز ہے، خود خدا کو ناز ہے۔ اوئے ہر شان دی زین حسین جو ہے، تے ہر شان حسین کوں سݙ مارے۔ خدا دی قسم کر کے ٻیٹھا آہداں، یقین کرو مسلمانو، سندھ والو، جݙاں خدا دی تعریف تھیوے تاں ہی خدا خوش تھیندے، محمد دی آل دی تعریف تھیوے تاں ہی خدا خوش تھیندے، محمد دے اصحاب دی تعریف تھیوے تاں ہی خدا خوش تھیندے۔ آل وی سبحان اللہ، تے میرے محمد دے صحابہ وی سبحان اللہ۔ جی، آؤ میرے دوستو، رات the time ہے، اللہ ݙاڈھے خوش ہن، جیڑھا محمد دا ذکر کرے، اوں تے وی خوش، جیڑھا سݨے، اوں تے وی خوش۔ ادا جیڑھا صحابہ دا حبدار ہے، اوں تے وی خدا خوش۔ جیڑھے اہل بیت دے حبدار ہن، خدا انہاں تے وی خوش ہن۔ ہیں واسطے میرا بھرا عرض پیا کرینداں، ہر شان دی زین حسین جو ہے، تے ہر شان حسین کوں سݙ مارے۔ ہوئے اسلام دا ٻیڑا ٻݙدا ہا، تے اسلام حسین کوں سݙ مارے۔ ہوئے جݙوں ہر مسجد وچ عامر رو پئی اے، تے ایݙوں آذان حسین کوں سݙ مارے۔ جݙوں آ ظلم یزید کیتا، تے قرآن حسین کوں سݙ مارے۔ میکوں گھدی ڄل۔ سݨاوݨ واسطے بڑیاں چیزاں ہن، لیکن ایندے واسطے ٹائم ہووے جو بندہ بالکل جاڳدا پیا ہووے نا، بڑا مزہ ہے جی۔ صبح تے ڄلوں پئے جی، ماشاءاللہ۔ ولا ناشتہ وی تاں تساں آکھو جو کھواؤ، صبح تک تے ملے، ولا کیا بݨسی؟ میں تاں آپے مسافر ہاں دا جی۔ تساں صبح آکھو جو ہݨ ملائی رکھی تے ہݨ ناشتہ ہی کروا، چاہ ہی پلا۔ تے میرے دوستو آؤ، اتنا جلسہ کافی ہے۔ مغرب کنے خبر ہے کہ جے لیکن شروع تھئے تے ہݨ رات دے 12 وڄ ڳئن۔ اللہ سائیں ساݙیاں قربانیاں قبول کرے۔ او دھی ہے، دھی دھی ہوندی ہے، میرے سوہݨے حسین دی دھی، آکھو نا سبحان۔ جیندا ناں ہے سیدہ حضرت صغریٰ بی بی۔ حضرت حسین سئیں فرمائے، پتر، میݙی ٻچی، توں اتھیں مدینے رہ پو، میں ویندا پیاں کربلا، میں ویندا پیاں کوفہ، تیݙے بھرا کوں بھیڄیساں، تیکوں گھن ویسی۔ تے دھی تڑپ تے آکھے، ابو، نہ میں تسیݙی جدائی برداشت کر سڳدی ہاں، نہ میں اپݨے بھراویں دی جدائی برداشت کر سڳدی ہاں۔ تے ادا کیا آکھے اللہ والے نے؟ ہاں، میکوں گھدی ڄل وے بابا، میں کوئی تکلیف نہ ݙیساں۔ میکوں گھدی ڄل وے بابا، میں کوئی تکلیف نہ ݙیساں۔ کچاویاں وچ جانا تھیسی، میں پیدل ٹردی ویساں۔ ہائے، جے کل کوئی پچھسی، توں کون تھیندی؟ میں ٻانہی ظاہر کریساں، جݙوں اصغر رو پوسی بابا، میں جھولیاں پا کے رہیساں۔ اللہ نے فرمایا، میݙا محبوب، او میݙا مٹھڑا، تیری آل دی تعریف میں آپے کریساں، اصحاب دی تعریف آپے کریساں، مٹھا تیرے خاندان دے مرتبے ودھیساں، کربلا وچ شہادتاں ݙیساں، انہاں کوں قرآن دی تلاوت دی توفیق ݙیساں، ول تیرے یار ایجھے بݨیساں، تیݙا اشارہ ہوسی ابوبکر قربان، تیݙا اشارہ تھیسی عمر قربان، تیݙا اشارہ تھیسی عثمان قربان، تیݙا اشارہ تھیسی علی قربان۔ آ میݙا سوہݨا محمد کریم، فرمایا ایجھی جماعت ݙیساں، فرمایا وݙے اوندے مقام بݨیساں، اعلان کریساں محمد وی کامیاب، ایندے شاگرد وی کامیاب، محمد سائیں وی کامیاب، ایندے مقتدی وی کامیاب، ایندے سارے انصار و مہاجرین صحابہ کامیاب۔ تے کیونکہ سندھ دی دھرتی دے لوگ ہو نا جیڑھے تساں، وݙے مٹھے لوگ ہو جی، وݙے مٹھے لوگ ہو ماشاءاللہ۔ تے اللہ تساں کوں سلامت رکھے۔ ہیں واسطے تاں مٹھڑی تقریر کریناں سائیں، تنقید وی نہیں کریندا، ایویں ڳالھیں وی نہیں کریندا۔ تے تساں جیویں مٹھے ہو نا، تے میں آکھیناں جی تساں کوں تقریر ہی مٹھی مٹھی سݨا۔ ادا آخری شعر پیا پڑھداں، توجہ کر۔ مٹھڑے محمد دے صحابہ، اللہ فرمیندن، آپے انہاں دیاں تعریفاں کرویساں۔ کہیں آکھݨ آلے پھر کیا آکھیا ہے؟ آ خدا دے دین کوں دنیا تے ٹھمکایا صحابہ نے۔ خدا دے دین کوں دنیا تے ٹھمکایا صحابہ نے۔ کئیں ٹھمکائے؟ کئیں ٹھمکائے؟ اے سکھر دے قریب محبوب ڳوٹھ اچ محمد دے ترے صحابہ ستے پن۔ 40 تابعی ستے پن۔ پورے سندھ اچ کئی جہیں تے محمد دے غلام ستے پن۔ میݙے راجن پور دے اندر ترے صحابہ ستے پن۔ لاہور دے قریب محمد دا صحابی ستا پئے۔ ضلع جھنگ دی تحصیل احمد پور سیال اچ محمد دے صحابہ ستے پن۔ اوئے خیبر پختونخوا دے اندر محمد دے صحابہ ستے پن۔ افغانستان دے اندر محمد دے صحابہ، جناب من ایران دے وچ محمد دے صحابہ، پر جناب افریقہ دے جنگلاں دے اندر محمد دے صحابہ ستے پن۔ تیہیں واسطے تاں آکھݨ آلے آکھیا ہے تے کیا آکھیا ہے؟ ہاں ہاں، خدا دے دین کوں دنیا تے ٹھمکایا صحابہ نے۔ خدا دے دین کوں کئیں ٹھمکائے؟ اساں تک کئیں پڄائے؟ خدا دے دین کوں دنیا تے ٹھمکایا صحابہ نے، لکھاں بھلیاں، لکھاں بھلیاں اتے بھٹکاں نوں راہ لایا صحابہ نے، لکھاں بھلیاں اتے بھٹکاں کوں راہ لایا صحابہ نے، لے شوق سے نام صحابہ کا، کر چرچا عام صحابہ کا، لے شوق سے نام صحابہ کا، کر چرچا عام صحابہ کا۔ گر طلب ہے تجھ کو جنت کی تو پلہ تھام صحابہ کا۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم يسر ولا تعسر وتمم بالخير. لا حول ولا قوة إلا بالله. اے میرے رب کریم، سب دا آوݨ قبول فرما۔